دروازہ ناک کریندن، کھڑکیندن، تاں اوندی بیگم کوں آکھدن بھئی او کن تے ڳیا ٹھڳ؟ او آکھدی ہے کونی ودا، تے تساں انتظار کرو، میں کتے کوں بھیڄیندی ہاں، تے کتا اس کوں سݙ آسی۔ او آہدن کتا تے بندے کوں سݙ آسی، اے کیویں ممکن تھی سڳدے؟ او آہدے تساں ٻہو۔ کتے کوں، او بیگم کوں سارا پتہ ہوندا ہے قصے کہاݨی دا، او اس کوں سمجھایا ہویا ہوندا ہے۔ بہرحال او کتے کوں پچھلے دروازے والے پاسوں کڈھیندی ہے، او پروں تاں او ٻیٹھا ہوندا ہے آپ، او اڳوں اڳوں کتا، پچھوں پچھوں او جیڑھا ٹھڳ ہوندا ہے او آندا پیا ہوندا ہے۔ او جس ٹائم پہنچدے ہن، انہاں کوں پچھلی ڳالھ گدھے والی بھل ویندی ہے۔ او آہدن یار ڳالھ ایویں ہے، اے کتا توں ساکوں کتنے دا ݙیسیں؟ او آہدن اے کتا وکاؤ نہیں۔ او آہدن نہیں، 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 کتا توں ساکوں ݙے تے اساں کتا گھن کے ویسوں۔ او آہدا کتے دا لکھ روپیہ گھنساں۔ او آہدن ٹھیک ہے یار، توں لکھ روپیہ گھن، ساکوں کتا ݙے۔ او لکھ روپیہ گھن کے تے کتا انہاں کوں ݙے ݙیندا۔ کتا گھن کے اتھاں پہنچ ویندن۔ او ہک جیڑھا بندہ گھن ویندا، اوندے کول غلام ہوندے۔ او ہک اپݨے غلام کوں آہدے ونڄ شے گھن آ، کوئی سبزی گھن آ بازار دے وچوں۔